او راڻا رهو رات، آء راڻا رهو رات، او تنهنجي ڪڪڙ کي ٻاجهر چڳايان. آء راڻا رهو رات، آء راڻا رهو رات، او تنهنجي ڪڪڙ کي باداميون چڳايان. آء راڻا آيو آيو. سائين السلام عليڪم. وعليڪم السلام. السلام عليڪم. وعليڪم السلام. خوش آهيو؟ تون ڪاڻو آ نٿو ڏسين ته خوش آهيان جا بيمار آهيان. ادا ٻيو خير آ؟ سائين سائين هي ٿورو سادو آ سائين. هي سادو آ تون اوچو آ. مان چڱڙو آ. ها چڱڙو مشن ۾ ته ائين ٿو لڳي. ٻيو خير آ سائين. دعا دعا جي آهين ڀلي آهين ڪاڏانهن آهين ڪيئن آهين. خير لڳو پيو آ. تون نٿو ڏسين ته مان بيٺو آهيان خير آ نه. گهر ۾ ٻيو ڪو آهي يا اڪيلو آهان؟ اڙي گهر ڪوئي ڪونهي ڪو. الا. ها اڪيلو آهيان وڃو ماني ڪونه ملندو. لا لا ڪاڏي ويا آهن؟ توکي خبر ناهي ڇا؟ لا. توکي خبر ناهي؟ فوتگي ٿي اٿن. توکي خبر آهي؟ نه. هن گهر جو جيڪو وڏو هو نه ان جو هيو گهوڙو مري. اڇا. گهوڙو جيئن ئي موئو نه. ها. ته ان گهوڙي جي مالڪ کي جو خبر پئي ته اهو مري پيو. وري جو مالڪ جي زال کي خبر پئي ته مڙس جي غم ۾ اها به مري پئي. وري جو ان کي پٽ کي خبر پئي ته اهو ماء پيء جي غم ۾ مري ويو. وڏو قصو آ سائين. وري جو ان جي نونهن کي خبر پئي ته منهنجو مڙس مري ويو آ ته اها به مري وئي. باقي ڇا بچيو نڀاڳا؟ اري باقي ننڍڙا ٻار بچا اٿن، هي گهر مان اڪيلو سنڀاليندو آهيان. ها. اڇا ٻيو ڪو هن پاڙي ۾ ڪو چوڪيدار؟ چوڪيدار؟ ها. هتي ڪتا کوڙ آهن، چوڪيدار جي ضرورت ئي ڪانهي. ها. ٻيو اهو ڪو سي سي ٽي ڪيمرا وغيره آهي هو؟ نه نه ڇا جي سي ٽي وي، ڪا هتي ٽي ٽي وي بي ٽي وي آهن ئي ڪونه. نه نه اهو ويڊيو جيڪا ڀريندي آهي ڪيمرا ماما ائين وڏا ماڻهو جيڪا در تي هڻندا آهن. الائي ڪاٿي ڏٺي ٿي ماکي ته خبر ڪونهي. ٻڌ ڀلا هتي پاڙي ۾ توهان جي ۾ ڪو ائين ڪو ڏاڍو مڙس ڪو چور خان ائين هڪل ٻڪل تي نڪري ايندو آهي ڇا ڪو؟ مجال اٿئي هتي هزار ڦير ڪر جيڪو ماڻهو نڪري. هائو. ڪم صفا الو لڳو پيو آ. صحيح صحيح. هاڻي ڪم کي ٺاهيون. اڇا ٻڌ. ٻڌاء. اهو پاڙي وارا هڪ ٻئي جي هيلپ نه ڪندا هو نه؟ هن کي عادت هي ته هٿ ٿو گهمائي. هي ٿورو سادو آ. سمجهائيس نه سادو آ. نه ڪهڙي کيچل چريا. چاچي سان کيچل ڪندي آ. ڪم ٺاهيون نه. ها مطلب گهر خالي. ٻڌايومانء ته سهي گهر خالي تنهنجي پيء جو آ ڇا جو ائين ٿو پڇين. نه نه ننڍڙا ته هاڻي اسڪول جو ٽائيم آ اسڪول ويا هوندئي. اري اڃا تڏو ئي ڪونه کنيو اٿئون. اڇا پوء هلون اندر دعا بوا گهرون ها. دعا گهرندؤ؟ ها ها. ها پوء دعا ڪريو منهنجا پٽ مون آهن جو مان سان گهرندؤ تڏي تي ڳوٺ وڃو نه. هي پورو خاندان مري ويو آ ڏسيو ٿي ڪنهن سان ته دوستي هوندي نه اسان جي. پوء وڃين نه اوڏانهن هتي ڇو موئو پيو آن. گهر هي اٿن نه. گهر هي اٿن تڏو ڳوٺ ڪيو اٿئون. وارث ته هتي اٿن نه پنهنجا ننڍڙا. نه هتي ڪونهن ڪي اهي به سڀ اوڏانهن وٺي ويا آهن هتي مان اڪيلو ڪتي وانگر پيو آهيان. گهر خالي آ. ها. هل هل ماڻهو ٿا اچن. هيڏي اندر. ها اري ڇا ٿو ڪرين اري ڇا ٿو ڪرين ري هيڏي ڇڏي ڏي چپ. اري اري هلڙي. اري ڇڏي اري هن واڳو. اري هن جا هٿ ٻڌ. اري هي ڪهڙي ظالمن ۾ ڦاٿاسين. چپ ڪر. اري. ڌاڙيل آهون. ها ها چپ. اري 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 با با. جيئرو آ. نه با. ڏسي پاڻ ته هتي نه سي سي ٽي ڪيمرا نه چوڪيدار نه ماڻهو نه پاڙي وارا دانهن تي اچن. اري جلدي ڪر مال ڪٿي آ. ڪاٿي پيا آهن پئسا؟ پئسا؟ ها سون زيور پئسا. مون کي ڪهڙي خبر ته ڪاٿا ٻاڙ اري مون کي خبر نه اري ٻڌاء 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 نه ته توکي اڄ غلطي ٿا ڪيون. اري ڳالهه ٻڌو. ها ٻڌاء. مان ٻڌايان ٿو. ٻڌاء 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 ٻڌاء. اندر ڪمرو اٿن نه. ها. ان ڪمري ۾ پيٽي آ. ها. پيٽيء کي کوليندو ته ان ۾ ڪپڙا آهن. ها. ڪپڙا کولي پري رکندو نه. ها. ته ان پيٽيء ۾ هيٺان هڪ چاٻي پئي آ. ها. اها چاٻي ڪڍندو نه. ها. چاٻي ڪڍي پوء کوليندو الماڙي. ها. هڪڙو خانو کوليندو. ها. ان ۾ صاحب وڏي جا ڪپڙا. پئسا پئسا. ٻڌايان ٿا ٿورو. ها. ها. وري ٻي چاٻيء سان ٻيو خانو کوليندو. ٻيو. ٻيو خانو جيڪو آهي نه انهي ۾ ٿي سگهي ٿو ڪو 2-3 هزار رپيا هجنو. ڏسي هاڻي چريا ڏسي آ مان هن کي ته جهلي پٽ. ها ها. چپ. ها. اهو سڀ سچ ڳالهايو ٿي نه؟ جي پئسا نه نڪتئي نه، اهي کل پٺي تو لائيندو. وڏا وڏا وڏو مال آ، سون پئسا سڄو ڪجهه ميڙي آيو آهيان. ڀرو ڀرو. چپ چپ چپ، رو نه. اڙي هليو هليو. اچان ٿو اچان ٿو. هليو. ڪير آ وڏو؟ چپ. ڌاڙيل جا ته پٽ ئي نه، ٻارن جي ڪتابن وارو ٿيلهو کڻي ويا چنڊا. هڏ ڪاٺ ته پانڊن جهڙو هو نه، هو وري ڏس جيڪو سيبتو آ، ويو آ اندر ٻارن جي ڪتابن جو ٿيلهو کڻي آيو آ، ان کي پئسا سمجهيا اٿئي. هو وري ڏس ڇهه پر ڏسيس بنڊ جهڙا، غيرت جي ذري به ڪونه، ٿيلهو کڻڻ آيا. وڃان وڃي تالو ڏيان، الائي ڪهڙا ڪتا هريا آهن، هڪڙا ويا جان ڇٽي، هاڻي ڪيان ٿو بند در. هي وري ڪو ٻيو آ ڇا؟ متان ساڳا موٽي آيا هجن. اري غيرت ڪر، هٿيار هونئن ئي ڪونهن ڪو، وٺي ڏاڍي پادر ٺوڪين ڪجهه مرشي ڪر مالڪن جو نيمڪ ملها. ماما جو ماما علي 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 ڇا ٿيو؟ اري اري ماما جو ڇو؟ ماما ڇو؟ خبر خير ته آهي ماما؟ علي ڙي ابا ابا ماما جو ڇا ٿيو ٿي ماما؟ ڪتابن جو ٿيلهو کڻي ويا آهيو. علي ڙي ماما جو مان ڇا ٿيو ٿي؟ خدا واسطي ڇڏيو ته ڀيڻيا. اري آهين ڪير ڙي؟ اري ماما کڻ ڪپڙو ته ڏيکارين. ڇو ماما جو مان؟ ابو ماما هاڻي ائين ڪندين نه؟ پهريل تون هين ڇا؟ ساهه ماما ڪڍي ڇڏي صفا. اري يار ڳالهه هيء هي ته چڱو ٿيو جو تون آئين، هاڻي هڪڙا ٻه لوفر آيا. اهو ئي ڏسڻ ته مان آيو هيم، هتي رڙيون لڳيون پيون، ڪڪڙا، منهنجي مامي جمعي کي ڏسان ويچارو ڪراڙو مڙس آ، پر اچڻ تائين تون پڇيو ئي نه ڀيڻا، ڪٽ ڪونه ڏنو مون غريب کي. معاف ڪجانء ابا، مان سمجهيو ته ڪمينا وري موٽيا آهن الائي ڇا، ٻارن جو ڪتاب جو ٿيلهو چورائي ويا آهن. ٿيلهو؟ ها. اهي ڪهڙا چريا چور آهيو، ٿيلهو چورائي ويا، ان ۾ ڇا ملندو نه؟ چور جا پٽ ئي نه ها، مڙئي جي آيا ها لوٺيا آهن. ماما مون کي وڏا ڌڪ هنيا اٿئي ماما. معاف ڪجانء يار. هل هاڻي ٿڌو پاڻي پيا ماما. هليا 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 منهنجا ابا هليا. ڪهڙو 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 وهم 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 وهم. ظالم زلزلو آيو، الائي ڇا ٿيو، ڌماڪا ٿا ٿين، الائي ايران بم ڦاڙيو آ. وڏو آواز هيو، الائي ڪير آ. لڳي ٿو ڌماڪا هي ٿو ڪڍي، مونکي وهم آ. ظالم صاحب الائي ڇا کاڌو ٿي ڀيڻا، ڪن هيڏا ڌماڪا. اڙي ڪو پوندي ساهه منجهائي ڇڏيو ٿي صفا. ڪار ڪو پوي ٽانڪي جهڙو کليل کلي وئي آ، زون زون زٽ. مان چيم ڪو زلزلو آيو، ڪنهن بم ڦٽا ڪيا، هي تنهنجا ٽڪ آهن. پيٽ خراب ٿي پيو، رات مڇي جو کير کارائي نه. قهر ڪو پوندئي هڻي ساهه منجهائي ڇڏيو ٿي. هڪڙو منٽ هڻي وٺان. بس بس. ڪن ڪيو ٿي، سڄو گهر ڌپ ٿي ويو آ. ٺري پيم وا. اهو ٺري پئين؟ ها. الائي ڪيترا سڄي پاڙي وارا در تي گڏ ٿيا آهن ته اهي ڌماڪا ڇا جا آهن؟ ايڏا ڏاڍا ها جا. ڳالهه ٿو ڪرين؟ وڏو آواز هن بابا، مان چيم ڪو وڏو ڪنهن حملو ڪيو آ ڪنهن ملڪ تي. منهنجي ننڊ ايڏي ننڊ هئي اهڙي ڦٽائي. ڌپ ڇا جي نڪتي آ؟ ڌپ تنهنجي آ. اسپري نه ٿي آ ها ڪنا او نڀاڳا وڃ باٿ روم کليو پيو ٿي هلڪو ٿي آ ڪن جيڪو اٿي ڪڍي آ نه ته هتي جيڪا تنهنجي ڌپ آهي نه اسان جو ساهه منجهائيندي. وڃان ٿو وڃان ٿو. ناشتي جي ڳالهه ٿو ڪري وڃ هلڪو ٿي آ وڃ. شرم ٿي وڃ ظالم.